ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل 10-ئاينىڭ 11-كۈنى، ھەپتىگە جۈمە. بۈگۈن سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىزنىڭ ماۋزۇلىرى تۆۋەندە. يەنى ۋەزىيەت، بىر كەلىمە ۋەزىيەت نېمە دەيمىز؟ ۋەزىيەت شۇنداق بولىدۇكى، ھازىر تۈنۈگۈن باشلاندى، پەيشەنبە كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدىكى سودا سۆھبىتىدە ئاز تولا ئېرىش بولغاندەك. مەسىلەن، ھازىر بۇ ئىككى دۆلەت پېرېۋوت ئالماشتۇرۇش مەسىلىسى بويىچە قىسمەن كېلىشىم ئىمزالايدىغاندەك. شۇنداقلا ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى جۇڭگوغا قويۇلىدىغان باجنى، يەنى 10-ئاينىڭ 15-كۈنى يولغا قويۇلىدىغان باجنى ۋاقتىنچە توختىتىشقا ماقۇل دېگەندەك تۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ۋەزىيەت، ئاندىن سىزگە، بىزگە مۇناسىۋەتلىك، مەسىلەن، 9-كۈنى، 8-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئۇيغۇرلار توغرىسىدا، مەسىلەن، ئۇيغۇرلارنى ئېزىشكە ۋە جازا لاگېرى قۇرۇشقا قاتناشقان ئەمەلدارلارغا ۋىزا بېرىشنى توختىتىش توغرىسىدا سۆزلىگەن. بۈگۈن يەنە بىر نېمە، دۆلەت ئىشلار كاتىپى يەنە شۇ مەزمۇننى يېقىنلاپ كېلىپ، ئۇيغۇرلار توغرىسىدا يەنە توختالدى. بۇ بۈگۈنكى ۋەزىيەتنىڭ تەرەققىياتى. ئەمدى قالغىنىنى لېكسىيەدىن ئاڭلايسىلەر، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. ئاندىن بىر ۋەتەندىشىم ماڭا بىر سوئال قويۇپتۇ. سىڭلىم ياكى قىزىم، مەن مۇشۇنىڭ ئاخىرىدا سىزنىڭ سوئالىڭىزغا جاۋاب بېرىمەن، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئەمدىكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جۇڭگونىڭ شىنجاڭدا كىشىلىك ھوقۇققا ئېغىر دەخلى-تەرۇز قىلغانلىقىنى يەنە تەنقىد قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 10-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو يەنە بىر قېتىم مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئۇيغۇرلارنى ئۆز ئىچىگە ئالغان شىنجاڭ مۇسۇلمانلىرىنى خورلاش قىلىقلىرى ئېغىر دەرىجىدە كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلغانلىقتۇر. ئامېرىكا بۇ مەسىلىنى داۋاملىق ئوتتۇرىغا قويىدۇ. رېيتېرس خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ھەپتىنىڭ 3-كۈنى، يەنى 9-كۈنى ئامېرىكا رادىيو تېلېۋىزىيە شىركىتى TBS تېلېۋىزىيىسى مۇخبىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى: بۇنداق قىلىقلار، يەنى بىر مىللەتنى خورلاشلار دۇنياغا ماس كەلمەيدۇ ھەم جۇڭگونىڭ ئەڭ زور مەنپەئەتىگە مۇخالىپ. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو يەنە مۇنداق كۆرسەتتى: بۇ كىشىلىك ھوقۇققا دەخلى-تەرۇز قىلىشنى يەنە داۋاملىق سۆزلەيمىز. خۇددى پىرېزىدېنت ترامپ ئىككىنچى بىر سورۇندا شياڭگاڭ مەسىلىسىنى تىلغا ئالغاندا ئېيتقاندەك، بۇ مەسىلىلەرنىڭمۇ جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئادىمىگەرچىلىك ئۇسۇلى بويىچە بىر تەرەپ قىلىشىنى ئۈمىد قىلىمىز. دىققەت ۋەتەندىشىم، خۇددى پىرېزىدېنت ترامپ ئىككىنچى بىر سورۇندا شياڭگاڭ مەسىلىسىنى تىلغا ئالغاندا ئېيتقاندەك، بۇ مەسىلىلەرنىمۇ، يەنى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرغا مۇناسىۋەتلىك بۇ مەسىلىلەرنىمۇ ئادىمىگەرچىلىك ئۇسۇلى بويىچە بىر تەرەپ قىلىشىنى ئۈمىد قىلىمىز. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئالدىنقى كۈنى، يەنى 9-ئاينىڭ 8-كۈنى مۇنداق ئېلان قىلغان ئىدى: شىنجاڭدا ئۇيغۇر مۇسۇلمانلىرىنى ۋە باشقا مۇسۇلمانلارنى باستۇرغان جۇڭگو ھۆكۈمەت ئەمەلدارلىرىغا ۋىزا بېرىشنى چەكلەش توغرىسىدا پىكىر ئېلان قىلغان ئىدى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بىر پارچە ئاخباراتىدا، يازما باياناتىدا مۇنداق كۆرسەتتى: ئۇيغۇرلارنى، قازاقلارنى ۋە يەنە باشقا جۇڭگو مۇسۇلمانلىرىنى نەزەربەند قىلىشقا، خورلاشقا قاتناشقان ۋە مەسئۇل بولغان جۇڭگو ئەمەلدارلىرى ۋىزا بېرىش چەكلىمىسىگە ئۇچرايدۇ. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى گېڭ شۇاڭ پەيشەنبە كۈنى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ بىر كۈن بۇرۇنقى تەنقىدلىشى ياكى جۇڭگونى تەنقىد قىلىش توغرىسىدا مۇخبىرلارنىڭ سورىغان سوئاللىرىغا جاۋاب بەرگەندە مۇنداق دېدى: ئامېرىكىلىقلار دىنىي ئېتىقاد ۋە كىشىلىك ھوقۇقنى باھانە قىلىپ، جۇڭگونىڭ شىنجاڭ سىياسىتىنى ئارقا-ئارقىدىن قارىلىدى ۋە تەنقىد قىلدى. ئۇ يەنە مۇنداق دېدى: جۇڭگو ھۆكۈمىتى بۇنىڭدىن قاتتىق نارازى بولدى ۋە قەتئىي قارشى تۇرىدىغانلىقىنى بىلدۈردى. ئەمدى يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم دىققەت، مۇشۇلارغا مۇناسىۋەتلىك كېلىۋاتىدۇ، باشتا ئېيتتۇق. ئامېرىكا جۇڭگو پېرېۋوت مۇناسىۋەتلىك كېلىشىم ئىمزالايدىغان بولدى. ئامېرىكىدىكى تاموژنا بېجى، ئامېرىكا بەلكى تاموژنا بېجىنى پەسەيتىشى مۇمكىن. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 10-كۈنى شياڭگاڭ 01 گېزىتىدە ئېلان قىلىندى. بلومبېرگ ئاگېنتلىقى خەۋەردار كىشىلەر مۇنداق خەۋەر قىلدى. ئاقساراي بۇرۇن ئىككى تەرەپ قوشۇلغان، يەنى بۇرۇن خېلى ۋاقىتلار ئىلگىرى قوشۇلغان بىر پىكىرگە كەلگەن. پېرېۋوت ئالماشتۇرۇش كېلىشىمىنىڭ دەسلەپكى كېلىشىمىنى بىر قىسمىنى ئىمزالاشنى ئويلىشىۋاتىدۇ ئاقساراي. بۇنىڭ ئۈچۈن ئامېرىكا كېلەر ھەپتە يولغا قويىدىغان تاموژنا بېجىنى پەسەيتىشكىمۇ قوشۇلدى. ئامېرىكا سودا ۋەكىلى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا جۇڭگو مۇشۇ ھەپتە پېرېۋوت كېلىشىمى ئىمزالايدۇ. ئامېرىكا تەرەپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا جۇڭگو سۆھبىتى بۇزۇلۇشتىن ئاۋۋال، بۇ يەردە ئالدىنقى شەرت باركەن، ۋەتەندىشىم. ئامېرىكا جۇڭگو سۆھبىتى بۇزۇلۇشتىن ئاۋۋال ئىككى تەرەپ پېرېۋوت كېلىشىمى ئىمزالاشقا قوشۇلدى. پېرېۋوت كېلىشىمى دەسلەپكى كېلىشىمنىڭ بىر قىسمى. ئۇنىڭدىن كېيىن يادرولۇق مەسىلىلەر سۆھبىتى باشلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن يادرولۇق مەسىلىلەر سۆھبىتى باشلىنىدۇ. بۇ مەسىلىلەردە ئەۋەزىدىن سىز بىز دىققەت قىلىدىغان تەرەپلىرىمۇ بار. چۈنكى بىز باشتىن ئاخىر دەپ كېلىۋاتىمىز، ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى سۆھبەت يالغۇز سودا سۆھبىتىلا ئەمەس دەپ. چۈنكى ھازىر سۆھبەتنىڭ ئۆزەكى چىقىپ كېلىۋاتقان پۇراقلىرى ۋە ئۇچۇرلىرىدىن قارىغاندا، راستتىنلا ئامېرىكا جۇڭگو سۆھبىتى يالغۇز، يېگانە ھالدا سودا سۆھبىتى ئەمەس ئىكەنلىكى ئاشكارا بولۇۋاتىدۇ، ۋەتەندىشىم. بۇنىڭدىن كېيىن يادرولۇق مەسىلىلەر سۆھبىتى باشلىنىدۇ. جۈملىدىن ئەقلىي مۈلۈك ھوقۇقى، تېخنىكا ئۆتۈنۈپ بېرىش دېگەندەك. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: پېرېۋوت كېلىشىمى ئامېرىكا، مېكسىكا، كانادا ئۈچ دۆلەت ئىمزالىغان كېلىشىمگە ئوخشايدۇ ھەمدە 20 دۆلەت گۇرۇھىنىڭ باياناتىغا كىرگۈزۈلۈپ، ئېنىقلىق دەرىجىسى روشەنلەشتۈرۈلىدۇ. دېمەك، بۇ يەردە ئامېرىكا بىلەن جۇڭگو ئىمزالايدۇ پېرېۋوت كېلىشىمىنى. بۇ كەلگۈسىدىچۇ 20 دۆلەت گۇرۇھىنىڭ باياناتىغا كىرىدۇ. ئامېرىكا جۇڭگو 2-ئايدا كېلىشكەن پېرېۋوت كېلىشىمىنىڭ تەپسىلاتىنى تاشقىرى دۇنياغا ئېلان قىلمىدى. سودا سۆھبىتى 5-ئايدا بۇزۇلدى. 8-ئايدا ئامېرىكا قوشما شتاتلىرى، يەنى 8-ئاينىڭ 5-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگونى پۇلنى كونترول قىلغۇچى دۆلەت قاتارىغا كىرگۈزگەن ئىدى. دېمەك، ھازىر دەسلەپكى قەدەمدە ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى كېلىشىم پېرېۋوت كېلىشىمى. باشقا كېلىشىم ئەمەس. بۇ كېلىشىمنى ئىمزالاپ بولغاندىن كېيىن ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا يادرولۇق مەسىلىلەر سۆھبىتى باشلىنىدۇ، دېدى.